مرواردیں پنتسو جو مراگشا واجہ و دوستان وحشت کہتے ہیں، یک زانت کاری گوشی تاو راستیا نگوشے کہ آ کم شرپ مبیت، آ دروگ بندیت کہ تاو کم شرپ پہ بے ہو بنیاد شرین چیزیں پاوتی واہندا، یک زانت کاری گوشیت درستیں دل گپاں گو تی دوستا مجن، بلکہ تو تی دشمنا گو گپ آئے دنیا کسانے جا گئے سلامت بات چاہے کواسی آچے جوستش کت کہ مرگ وحد آچے ہوں مشکل تریوں سخت تریوں وحد ہستیں، گشتی ہاؤ ہما وحد کہ شیر روبائے چمدار بھی بیت سلامت بات ہے، یک دانہ گشیت اللہ جان تر پاد کنت چکوہا اشتا رینیت، اما ہانی دیما کترا گو بے رحمیہ پروشت گش سلامت بات ہے،